አንተኑ ሚካኤል መና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቲያን ቦልድ ውሉድ በመንፈስ ቅዱስ መንፈሳን የተባላችሁ የክርስቶስ ቤተሰቦች የናታችን የቅድስት ድንግል ማርያም ያስራት በኩራት ልጆች ሁላችሁም በእያላችሁበት በወደደን ባፈቀረን በጌታችን በመድኃኒታችን በኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰላም ሰላም ልላችሁ ወዳለሁ። ይህንን ቀን ሰዓት ደቂቃ በጠብቆቱ ጠብቆን ሳይገባን ይገባችኋል ብሎ መድኃኒዓለም ለምስጋና ቆሞናልና ክብር ምስጋና ውዳሴ ለስሙ ይሁን። አትለይምና እናቱ እናታችን ወላዲተ አምላክ እመብዙሃን ለስም አጠራሯ ክብር ምስጋና ይድረሳት። እንኳን ለሃያሉ ለገናናው ለራማው ልዑል ለቅዱስ ሚካኤል አመታዊ ክብረ በዓል በሰላምና በጤና እንኳን አደረሳችሁ አደረሰን። ከዚህ በመቀጠል እግዚአብሔር ቢረዳኝ የሊቀ መላእክቱን የቅዱስ ሚካኤልን ድርሳን ዘህዳር እንደ እግዚአብሔር በጎ ፍቃድ አነባለሁ። ለኔ የማንበብን ጸጋ ለእናንተም የመስማትና የማስተዋልን ጸጋ እግዚአብሔር ይሰጠን ዘንድ የሱ በጎ ፍቃድ ይሁንልን። የቅዱሳን ዝክር ቤተሰቦች ይህንን ምስል ድምጽ የምትከታተሉ ሁላችሁም ላይክ በማድረግ እንዲሁም ደግሞ ሼር በማድረግ ቃሉን ለቃሉ ባለቤት ለእግዚአብሔር ስትታዘዙ ይህን እንድታረጉ በክርስቶስ ፍቅር ጠይቃችኋለሁ። በእስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ይህ ድርሳን የእስክንድርያው ሊቀ ጳጳስ ደማቴዎስ የደረሰው የመላእክት አለቃ በገናናው በቅዱስ ሚካኤል በዓል በህዳር 12 ቀን የሚነበብ ነው። ከቅዱሳን መላእክት አብልጦ እግዚአብሔር የሰጠውን ክብሩንና ተአምራቱን ኃይሉንም ይገልጥልን ጸሎትና በረከቱ ከኔ ከሃጠው ከደካማው ከናንተ ከሁላችን ከህዝበ ክርስቲያን ጋር ጸንቶ ለዘላለም ይኑር አሜን። አውሎግሶን ማለት አቤቱ ክፈትልኝ ወይም ግለጥልኝ ማለት ነው። ወንድሞቼ ሆይ ዛሬ ለኛ ታላቅ በዓል ነውና ልባችንን ደስ ይያለው እንሰብሰብ። በዚች በተቀደሰች ዕለት ከስራችን ሁሉ አርፈን እንዋል። እኔም ገናና ክብሩንና ኃያል ቸር አማላጅ የሆነ የመላእክት አለቃ ቅዱስ ሚካኤልን አየሁት። የጣፈጠ የመንፈስ ቅዱስ ቃል ይሰጠኝ። ዳዊትም በመዝሙሩ መሥዋዕት ብታቀርቡ በእጃቸው ደግሞ እንዲነሱህም ደግሞ በመንገድህም ደግሞ ሁሉ እንዲጠብቁ ስላንተ መላእክትን ያዛቸዋል እንዳለ እኮን የእግዚአብሔር መልአክ ለሚፈሩት ሁሉ አጥር ይሆናቸዋል። ቅዱስ ሚካኤል ከሚፈሩት ሁሉ ያወጣቸዋል። እግዚአብሔርን የሚፈሩት እንደ አጥር ሆኖ የሚጠብቃቸው እንደዚህ መልአክ ማን ነው? በእሱ የሚያምኑትንስ ከጭንቅ የሚያወጣቸው ማን ነው? ይህ ቅዱስ ሚካኤል አይደለምን? በዚች ዕለት ከእግዚአብሔር ይቅርታ ያገኙ ዘንድ ይለምንላቸዋል። ወደ እግዚአብሔር ይጸልይላቸዋል። በሕይወት ጎዳና ይመራቸዋል፣ ያከብራቸውማል። ይህም ስለ ጻድቃን ብቻ አይደለም፣ እግዚአብሔር እንዲምራቸው ለኃጥአንም ይለምንላቸዋል እንጂ። ማንም ሰው ለችግረኛ አንዲት እንጀራ ቢሰጥ ስለ እሱ ቅዱስ ሚካኤል ቸል አይለውም። ቀዝቃዛ ውሃ ቢሰጥ ስለ እሱ አይወዝንም። ሴትም ብትሆን ወንድም ቢሆን ልጆቹን በስሙ የሰየመ ስለ እነሱ ቅዱስ ሚካኤል አይዘነጋም። በእሱ ስም ቁራሽ እንጀራ
ጥረኝ ውሃ ለችግረኛ የሚሰጥ እሱ እስከ ዘላለም አይተወውም። የቅዱስ ሚካኤልን ነገር ሰምታችሁ ታውቁ ዘንድ በትፈቅዱ እኔ አባታችሁ ደማቴዎስ ምስክር ነኝ። ከሙታን ተለይቶ ለተነሳው ለጌታችን ለኢየሱስ ክርስቶስ መቃብር ለክቡር መስቀሉም እሰግድ ዘንድ ኢየሩሳሌም ሄድኩኝ። እሷም ከሐዘናችን የምታጽናናን ጌታችንም በውስጧ የተመላለሰባት ቤተ ክርስቲያን ናት። ደቀ መዝሙሩ ይህን ወንጌል ወንጌላዊ ዮሐንስ እናት ወደ ማርያም ቤት ገብቼ ወንጌላዊ ዮሐንስ የጻፈውን መጽሐፍ አገኘውና ተመለከትኩት። የመጽሐፉ ምንባብ ያማረ የሚረዳንና የሚያጽናናን ይህ ነው የሚል ነበር። ሰማዓትና ወንጌላዊ የሆነ ዮሐንስ እንዳለው ደስ የሚያሰኝ ነገር አገኘው። እኔም በገባሁ ጊዜ የእግዚአብሔር መልአክ ከእኔ ጋር ይሄድ ነበር። እሱም በሰማይ ያለውን ተአምራትን ብዙም የኩነኔ ቦታ አሳየኝ። ከዚህም አውጥቶ ወሰደኝና ይህን ፈጽሞ የሚያስደነግጥ ታላቅ የኩነኔ ቦታ እይ አለኝ። ይኸውም ቦታ ከታችኞች አዘቅቶች እጅግ የጠለቀና የሰፋ ነበረ። እንደ ብዙ ሽረትም ፏፏቴ ድምፅ ያለ ታላቅ ጩኸት ደግሞ ሰማሁም። አብሮኝ የሚሄደውን መልአክ ጌታዬ፣ ይህ እኔ የማየው ነገር ታላቅ ጢስም ደግሞ ከእሱ የሚወጣው ደግሞ ብዙ ሚሊዮን ሜትር በላይ የሆነ ይህ ምንድን ነው ንገረኝ አልኩት። እሱ ግን ደግሞ የሚደርስበትን የእሳት ጉድጓድም ደግሞ ነበረ። ዳግመኛም የእሳት አንበሶችና የእሳት እባቦች ከህንፋይ ይወጣሉ። ይኸውም የኩነኔ ቦታ ነው። ከህንሲትም ይኸውም ደግሞ የስቃይ ቦታ ነው። ከህራንኮስም ይህም በርባሮስ ነው። የማይጠፋ እሳት፣ የማንቀላፋ ትሎች ከዚያም አሉ። በብዙ ሚሊዮን የሚቆጠሩ የኃጢአን ነፍስ ከዚያ ፈጽሞ አይወጡም፣ ምትሃት ታሃቲት ይወርዳሉ እንጂ። አብሮኝ የሚሄደው መልአክ የእግዚአብሔር ባለሟል ወዳጄ ዮሐንስ ሆይ፣ ከሌላው ሁሉ የሚያስደነግጠው ታላቁን ደይን ወይም ደግሞ ሲኦልን አስተውል አለኝ። እኔም ወደዚህ ደይን ውስጥ የሚገቡትን ኃጥእ ሁሉ ወዮላቸው አልኩ። ካየሁትም ሁሉ ይህን ደይን ቦታ የምድርንም ስፋት ያህላል፣ ጥልቀቱም ደግሞ በዚሁ ልክ ነው። ክፋት ያለበት ሁሉ ከእሱ አይወጣም ብዬ እነግርሃለሁ አለኝ። በኃጢአት ላይ የሚወርደውን የመከራ መቅሰፍት አየው። በዚያን ውስጥ ለሚኖሩ ከባድና ጽኑ መከራ ነበረ። የእግዚአብሔር የመዓቱ ድምፅ ከጥልቀቷ በታች የ300 ቀን ጉዞ የሚያስኬድ ጎዳና ያወርዳቸዋል። ሰውም ወርዶ በኃያሉ አይወጣም። ኃጥአን ሁሉ እጃቸውን እግራቸውን ታስረው በውስጧ ናቸው። መንገዳቸውም ደግሞ ወደዚያ ነው። እኔ ዮሐንስ በእነሱ ላይ የሚሆነውን ሁሉ ባየሁ ጊዜ ስለ ኃጥአን ኩነኔ ታላቅ ለቅሶን ደግሞ አለቀሱ። ይህ መልአክ የእግዚአብሔር ቅን ወዳጅ ዮሐንስ ሆይ፣ ስለዚህ ነገር አታልቅስ። የቅዱስ ሚካኤል ሰማያዊ ክብርና ልዕልናውን እያየው ዛሬ ደስ የምትሰኝበት ነገር አለና አለኝ። እንዲህ እያለ ሲነግረኝ ቅዱስ ሚካኤል በራሱ ላይ የክብር አክሊል ተቀናጅቶ ከሰማይ መጣ። በፊቱ መላእክትና ጻድቃን እያመሰገኑ፣ ነቢያትም፣ ሐዋርያትም፣ ጳጳሳትም፣ ሰማዕታትም ሁሉ ከእርሱ ጋር አብረው ይሄዳሉ። ለማየት የማይቻል የክብር ልብስም ደግሞ ለብሷል። በእጃቸውም ዕፀ መስቀልን ዘንባባ ይዘው እያመሰገኑ የኩነኔ ቦታ ወዳሉት ሰዎች እስኪወርድ ድረስ በፊቱ ይዘምራሉ። ቅዱስ ሚካኤል ወደ ሲኦል በወረደ ጊዜ መልተው የነበሩ እሳትና ጢስ ጠፋ። በኩነኔውም ቦታ ያሉ አራዊት ሁሉ ጭጭ አሉ። በዚያ ሰዓት ይህንን አየው። በዚያም ጊዜ ክብርና ታላቅ ባለ ግርማ የሆነ ቅዱስ ሚካኤል የቀኝ ክንፉን ወደ ጥልቁ ደይን ላከው። ከዚያም ስፍር ቁጥር የሌላቸው ነፍሳት በቀኝ ክንፉ ከዳር እስከ ዳር መልቶ አወጣ። ከኩነኔው ቦታ ያወጣቸው ነፍሳት 12ቱን አውራጃ መላው። ይቺውም ኤዶም የተባለች ገነት ናት። ዳግመኛም ኃያል ቅዱስ ሚካኤል የግራ ክንፉን አውርዶ ከቀደመው ይልቅ ደግሞ የሚበዙትን ደግሞ አወጣ።
እሳታውያን ኪሩቤልና ሱራፊል ገዳማውያን ጻድቃን ከሰማይ አብረው የመጡ ሁሉ የእግዚአብሔር ምሕረት የተመላ ክንፉን ሶስተኛ ጊዜ ያወርድ ዘንድ ይህንኑ መልአክ ደሞ ለመኑት። አይናቸው ብዙ የሆነ በኪሩቤልና በሱራፊል ላይ አድሮ የሚኖር የገዢዎች ገዢ የነገስታት ንጉስ ከሆነ ከእግዚአብሔር ዘንድ ለሰው ልጆች ምሕረትን የሚለምነው ከተወደደና ከከበረ ከቅዱስ ሚካኤል በቀር ማንም ማን ቆጥሮ የማይደርስባቸውን ቁጥራቸው የማይታወቀውን ሶስተኛ ጊዜ አወጣ። ከዚህ የሐዘንና የመከራ ቦታ ከሆነ ከሚያስፈራው ከደይን ወይም ደግሞ ከሲኦል የወጡት ስፍር ቁጥር ያልነበራቸው ጻድቃንም መላእክትን ወስደው ኃጢአት የሚያስተሰሪ አበሳ የሚደመስስ በሕይወት ውሃ ደግሞ አጠባቸው አጠመቋቸው። በፍጹም ደስታ ቅባ ቅዱስን ቀብተው የትጉሃን መላእክት አለቃ የሆነ ወደ ቅዱስ ሚካኤል አመጧቸው። ያን ጊዜም የሰማያን መላእክት አለቃ የሚሆን ቅዱስ ሚካኤል ሁሉንም ወስዶ ከእግዚአብሔር ፊት አቀረባቸውና በቅዱስ ሚካኤል ጸሎት ምሕረት ላደረገላቸው ፈጣሪ ሰግደውም ደግሞ አመሰገኑ። እነሆ በዚያች ዕለትና በዚያች ሰዓት ከአብ መጋረጃ ውስጥ እንዲህ የሚል ቃል መጣ። የምክሬ አበጋዝ በሆነ በቅዱስ ሚካኤል ጸሎት በእናቴ በቅድስት ማርያም አማላጅነት በጻድቃንና በቅዱሳን በሰማዕታት ሁሉ ልመና የአባቴን ፍቃድ ከፈጸሙ ጋራ በምድር ያሉ ኃጣን ሁሉ ይድናሉ፣ ወደ ዘላለም ሕይወትም ይገባሉ። በዚያን ጊዜ የመላእክት አለቃ ቅዱስ ሚካኤል ወስዶ ገነት አገባቸው። እኔ ዮሐንስ ከአብ ከወልድ ከመንፈስ ቅዱስ መጋረጃ ውስጥ ይህን ቃል ሲወጣ ባየሁ ጊዜ ስለ እግዚአብሔር ቸርነት በጣም ደስ ተሰኘው። በቅዱስ ሚካኤል ልመና ስለ አብ ወልድ መንፈስ ቅዱስ ፍጻሜም አመሰገንኩ። ባልደረባ የተሰጠኝ ያ መልአክ የእግዚአብሔር ባለመዋል ዮሐንስ ሆይ የቅዱስ ሚካኤል የበዓሉ ቀን ዛሬ የተለየ እንደሆነ እወቅ። ይኸውም የመጀመሪያው በዓል ሰኔ 12 ቀን ነው፣ ሁለተኛው በዓሉ ህዳር 12 ቀን ነው እንደሆነም ተረዳለኝ። በዚህም ዕለት እግዚአብሔር በሰማይ ካሉ ሁሉ በላይ አድርጎ ሾመው። ስለ ትትናው ስለ መታዘዙ ጌታውን የካደና የበጎ ሥራ ጠላት የሆነ ሰይጣንንም ድል ይነሳ ዘንድ ሥልጣን ሰጠው። ወደ ሰማይ ባረገ ጊዜ በመጀመሪያው ነጋሪት ድምፅ ሹመትን እንደ ሰጠው ሁሉ ዳግመኛው ሙታን በሚነሱበት ጊዜ ክብር ይሰጠዋል። ዳግመኛው ሁለተኛም ነጋሪት ሲመታ በሰይጣን ምክር ክርስቶስን በሰቀሉ ከሐሳውያን አይሁድ ላይ ከቀድሞ የበለጠ ክብርና ሥልጣን ይሰጠዋል። ክርስቶስም ከሙታን ተለይቶ አልተነሳም የሚሉትን አመፀኞች ሁሉ ምድር አፏን ከፍታ ትውጣቸዋለች። ዳግመኛም ተንሣኤ ሙታን ፈጽሞ የማያምኑትን ቅዱስ ሚካኤል በዝንጎች ማኅተም አትሞ ወደ ሲኦል ያወርዳቸዋል። የዲያብሎስ ወገኖች ክርስቶስ ከመቃብር በመነሳቱ ያዙና ወደ ሲኦል ደግሞ ተቆለቆሉ። በእሱም በአቸናፊ በእግዚአብሔር ኃይል ብርያልን አስረው ዲያብሎስንም ደግሞ ድል አደረገው። ተንሣኤ ሙታን የሚያምኑ በጥምቀት የተወለዱ ጻድቃን ግን ወደ ገነት ያገባቸዋል። አብም ከልጁ ከክርስቶስ ጋር ወዳለበት ያሳርጋቸዋል። ስለ እነሱም ደስ ይለኛዋል። ለቅዱስ ሚካኤል በሙታንና በሕያዋን ላይ ሥልጣን ይሰጠዋል። ይህችውም የእሱ ገንዘብ የምትሆን ናትና። እሱም ቅድመ ዓለም የነበረ በእግዚአብሔር አብ ልጁ ኢየሱስ ክርስቶስና የባሕሪ ሕይወቱ መንፈስ ቅዱስን በማይመረመርና ሊነገር በማይችል በታላቅ ክብር ቅዱስ ሚካኤልን የመረጠው እርሱ ነው። በሰማይ ካሉ ሁሉ በላይ ከቀድሞ የበለጠ ማዕረግ ሰጥቶ አከበረው። በዓመቱ በኅዳር 12 ቀን ድንቅ ድንቅ ተአምራትን ያደርግ ዘንድ ሥልጣንን ሰጠው። በጌትነት ዙፋን የተጠመቀ ኪሩቤልና በሱራፌል አድሮ የሚኖር ቅዱስ ሚካኤል በሁሉም ዘንድ የሚልከው እያንዳንዳቸውም ከእነሱ በየማዕረጋቸው በየክብራቸው ከአብ መጋረጃ ውጪ የሚቆሙት ሁሉ በላይ
كف كف فادر قمرت أو كدوس ميكائيل كأب مقار جاوست بوت أجزي بسماي يالو هلو بيوغن أتشو كقدم سو كأدم جمرو ياغلق قلوت عرقانن سماعتات هلو تبابرو أغن ياتشو بيوغن أتشو هلو تسبسبو بمعيبر يزمرالو يامسقنالو يكزيابير بالموال يوهانسوي عين اندميايو بكدوس ميكائيل آت أغب كجيتا بميجن فتصوم دستا ينورالو كأنجديم يكونني بروتشن يمياس فرات الك غرغوان يكفتال نفسم هلو بأكزيابير چرنت ودان دبوتا يسبسبالو يهيچوم ايدوم جنتنات داقمينيام ببعالوكن كدوس ميكائيل يمت أنا يكبر بالبيت بهونة بأكزيابير فكاد كنفوتشن ودسي أول ياوردال حات أننم ودى عديسي تو مدر ياوت أجوال يهوم يملايك تعلقا يهونة كدوس ميكائيل سراويت يهونة اللو يكرتاوي تدرق اللاتشونا مرات عقين تو بعان دقزي بكم فياوت أجو سفر كتري للاتشو الف آيا يافت ناتشونا يكدس تتنسايون متاسبع بهونج بكبرج سلسان بيتا كريستيان سلسان جرانيوشنا لدووش يمس أووتو كسيول ياوت أجوال يهاتي عن نفساتنم إجيك بزونا أجو بزون بيهون تكتوهيم عن دنجران بيهون قماشن ديهم عن دس أووا كازك أزاوا انكوا بيهون بزيج بكبرج سلسان بيتا كريستيان إلت لدها يسطة إجزيابير اندي مراجو منقستة سماياتم اندي أورساجو كسيطانم مكرا كتفاتهم كلو تأبكو اندي عدناجو اونات اونات الهالو هلتنيام بزيج سنبتة كريستيان سألوت بيتاجو لجوتشاجون جنزباجو نيوارك اللاجوال داقمينيام بميكايلنا بغابريل سم لچگرونيوش جوغوش يسطة بينور بهاي عراتو كهانا تسامي سم بأرباعاتو انسساسم عملاكن بول لدج بأكزيتنا ماريام سم بس عدقان سماعاتات سم سلا كرستوس سم بتقادلو كدوسانم هلو سم يساتوت هلو بأملاكو بأكزيابير هايل كدوس ميكائيل ياوت أجوال لترابوتنا لچگرنيوج بكدوس ميكائيل سم عن دنجرا سنكوا بيساتو ودسيول اندايت الواتشو يلمن اللاتشوالنا يكرتاننا مهرتن ياغنيو زند حتياتاتشو ياستسري اللاتشو زند وده جيتاتشن وده إيسوس كرستوس يوسداتشوال كريستيانم ويم دغمو عرماويم بيهون اكزيابير يكميل منو كايهودم وغن بيهونو بكدوس ميكائيل سم دغ سرا يسرا هلو يكزيابير لج مهاريو يكرباي كرستوس ايطلوم كزي وحالا سماينا مدرن ينو اغوطالو صادقاننا سماعاتات هلو ودا اكزيابير ابنا ودا كدوس ميكائيل يلمنالو يوحنس هوي اندايهو هلو بزي ساعات لميلمنواچو هلو يكرتان يادرغلاچو زند ودا اكزيابير يمالدالو بزي عالم لدوهوچنا لچگرنيوچ سلام مسوت በሶስተኛው ጊዜ ስለ ሰማዓታት ስም ያወጣቸዋል እንግዲህ ቅዱስ ሚካኤል ሁሉ ጊዜ እንደዚሁ ከክርስቶስ ተንሳኤ እስከዚህ ዕለት እስከ ዕለተ ምጽአት ድረስ ለዘላለም ብዙ ተአምራትን ይሰራል ወንድሞቼ ሆይ የምነግራችሁ ስሙኝ በእዝነ ልቦናችሁ አድምጡኝ የቅዱስ ሚካኤል ዝክሩን መታሰቢያውን አድርጋችሁ ለዓለም ሕይወት ታገኙ ዘንድ የማልፈም ደስታ ተወርሱ ዘንድ قدوس ميكائيل بيا عمتو بهدار عصر ولدتكن اندي يميادرگوتن آيتاواتشو مننا كزي قطلو يبيتا كريستيان وغنوش يوهونوتن هلو اندسراتشو وده مرات بيت وده يروساليم سمعوت يوسداتشوال كزي وحالا قدوس ميكائيل وده عب مغار جاوست يغبال بزي چلت مدراويتنا سمعويت سلوانتشنا لمهراتهم كمان برو بتاجي ساقدالو سلوها منچوچ سلوين بوتاوچنا سلمدر فريوچ بمدر لايم دمو سلمينورو سلسوچ نفس هلو سلنسساتم سلسماي وفوچم سلبهار عصاوچ ببهاروست سلمين كساقسو هلو يمهرات بالبيت كهونا كعاب زفان بتاج هلو جيزي بما مسغني ساقدالو لمن عونم سكي ساماونا يمرتونم قال سكي استلال فلت درس
كأجرم من بروصر دم وين نسام لذي عالم مهرتن يميل منو ملايك بيعمتو هدار عصر ولتكن بإجزابي رزوفان عود مهرت وزوريا تسبسبا ولساونا لانسساتن هلو مهرتن يميل منو قدوس ميكايل كعب مغار جوست اسكيوت عدرس يتبابك عالو قدوس ميكايل كعب مغار جوست بوت تاقزي شر مهاري عب لقدوس ميكايل يسطو يلبسون انيان ملايك يملكة تعلو يكرتان يماغنيت ملكة تعجونونا سلازي اني ملايك بمدر لاي مرات اندتا درقة سونم انساتنم يكرن دالي بزي عالمم يميونون هلو ليتو قدوس ميكايل بلبسو لبس عام سالي اوكوتال سلازي بزي عالم يكرتا لتدرقة اللت سلاسو ليج دمو نفس هلو تعلق دستا يادرقالو يكزيابير بالموال يوهانسوي زاريم لچه گرنجاننا لطو ماداريوش بقدوس ميكايل سم مسواتن لمستت يمياسفو نوودان كبران ناچو يوهانسوي داقمينيا انقرهالو ميسترو دنكيوهن يهن مسعاف يسعاف بيونور بقدوس ميكايل سم لبيتا كريستيان اتان ويم سم ويم عالباسات ويم مقوناس افيا ليولو يونوائي قدساتن يسد بيونور عندي تسواك أزك أزوا لتجرنيا يسات أبينور سل أسوك الدوس ميكايل شلايلوم حتي عطوم عند بحر أشوا عند دور سار ببزا يسر يلتال بموتنا وده كناني بيكربم عند بيتساب يهونال انجي بكدوس ميكايل عمالا جنت اكزيابير فاكدو اسكيمرو درس اي كاتلم يكزيابير بالموال يوهان نسوي اهون دنك مستر يالبتن ين مسعف عصفو يسعفون لبيتا كريستيانم دقمو مقلقيا يسطاويم بكزيابير قال عامنو ببيتو ياسك امتاو بينور بشتام رحابم ودسو عيمتام ودبيتا سبوچ كبتوچ ودالو بيت بوتا اركو ساوري ايقابام برشاوم عيت عانمتا كوبي تمچ تلواغ عمداي ورج عيدرسم النزي هلو ودسو عداراش فاسمو لتاقواي چلوم يتجرنيوچن بشتا يهونا رحابم يمس عفو داللبت اسك عراتنا عمست تولد درس ودبيتو لزلال ما يقبام يوها درقات ينسسات الكت بسو زند عوار چنفر تسبو عيمت عم يكدوس ميكايل سم حيلنا ردات يهونو علنا كدوس ميكايل ذكرون النامت تاسبهم لم يادرقو هلو وده اكزيابير ايس اللي يلمن الله تشوال بفكرنا بس اقاو حيلنا بتنكارا كندو بكنفوم تلا لزل عالم كفلا تشوال بچرنتو متأبك تشوال تالا كبرنا لقول يهونا بزي بكدوس ميكايل درسان يميقينيو عاسمات منفس كدوس سايلي ينمس عاف ياس عاف يملايك تالك ايهونا كدوس ميكايل كزي مس عاف درسان فلسمو عيلي يوم يمس عاف كمجمرياس كمجرشا بكدوس ميكايل باعلك ان يمينبسو بينور سلا كبرو سلا قنانا النتو كدوس ملايك بلاي عكبرو سلا شومو اكزيابير لكدوس ميكايل يسطون ينسم عاملاك عيلي يوم يلوكونم بالنزي بكبرو بأكزيابير سموج يميتامنو عسر عراتون كأن يمتاسبيا ذكرون مازر يقبات شوال يميتشالو عسر عراتون إلتات ياكبر يميتشالو قن عراتون إلتات ياكبر يقبال كهولو عسك قدمو تالاكو بال هدار عسر عولتك أنو كتلوم تالاكو بال سيني عسر عولتك أنو كزيهم حاملي عسر عولتك أنو كزيهم تحساس عسر عولتنو النزي بتنكاكي ياكبرو ليلوش بعالاتوش جن تراس راولتكن يكاتي تاس راولتكن مقابي تاس راولتكن ميازي تاس راولتكن جنبو تاس راولتكن حاملي تاس راولتكن مسكرم تاس راولتكن تكم تاس راولتكن ناتشو كأنزي قطلو هدار تاس راسوستكن يأيلاف ملايكت بعال سيهون تاساس تاس رازت ايك دقمو يملايكت عليك ايهونا يقدوس ميكايل بقالنو يان جيزي بسماي يالو ملايك تهولو عليك عجو يهونا يقدوس غابريل كبر لمايت يسبسبالو يليلوش ملايك تبقالجن كعليك عجو كقدوس ميكايل بقالجارا عند النتيولالو يملاكو يقدوس
روفايل نا يكهانو يملك أصديق يمتاسبيو بعلب أغمي صوستكنو عبرو يلالو يهيشوم يتعلقو روفايل نا يسعدوكو يملك أصديق بعل فالسما يكبرشناتنا سموام إلتا مريا يبالال مرانيز مالتنونا يهيشن كان لاك عدرغاتشو عكبروات بزيش إلتا ذكراتشون يذكره سمعتشونم لدوهج مسواتن يسطة لبيتا كريستيان مأبعا يسطة قدمو يتبالو هلو ككفو يادنوال بالنزي بكبروك عالات حايل ودبيتو كفو نگر عيقبام اسكمتشم لزلال مكر عاقينيوم بحايل يميمتو كفو سوى چاتشن نفوتم بكدوس مكيال يسألو تحايل دل يهون عالونجي يتشو مسعف يسعف يسعفوم يانببوم يترقوموم سينبب يسمون كعلونم بنس قلب لتكبلون بيوت سالة حازن عاقينيوم تقلاتوشم عاتشن نفوتم بموتم جيزي كوناني عاييم يملايكت عالكا قدوس ميكيال يادنوال يجي مسعف يميسفو هلو اغوسكو عالا بوتا عاسك امتو بتا قدسنا بتا كبرا ملكان بوتا ياسك امتو انجي ييسم عاملاك ياللبت قال لزل عالم تالاك هايل يميسرانونا بتا تناك عالم انيين يكبروك عالاتن تناغر عكا عمي ليك بو إنكا كازين أرياكين إرناكي كيمكايون بيغو جيلو أس إلك أسلو أسكما على سومو إك ريو يابستك بيسكير غارغو أبيت كبيس في إيا في إي أنلاكا أويس أبسولا كيف كاوي كيف كاوينو ارهلو اوص او كالو اسيلو ايوبغو ال اك وي اس كم ام ودينا كيغو انزين يكبروا تالاقنا انزين يكبروا قالاتنا يغزابير هبو سموج بقدس ميكائيل اج يتغنوا በኢብራይስ ቋንቋ ከቃላቶች ሁሉ የበለጡ እንደሆኑ የታወቀ ነው። ይኸው መጽሐፍ የሚጽፍ ሰው ይህንን ህቡስም ከመጽሐፍ አይለየው በንጹህ ቦታ አስቀምጦ በክብር ይጠብቀው እንጂ ለሱ ጣላተን የማቸነፍን መከታን ጋሻ እንዲሆነው ለዘላለም በጨለማ የሚዘዋወሩ የጣላት ሰይጣን ኃይሎች ባቸናፊ በእግዚአብሔር በማዓቱ መቅሰፍት يدمسسو بكدوس ميكيال صلوت دستان يميا بسر بكدوس جابريل صلوت بزتنا زتن نجد ملايكت بتبعبروتم صلوت بحالاتو كهانات سماي صلوت منبر بتشكمو بعرباتو سسات صلوت بنفس بسقا نسهت بونج كسيتو تشلو بلاي يكبرج بفترات هلو عمالج بونج عملاكن بولدج بكس دست دنجل ماريام لمنا صلوت فتسمو يودمو بمالتنا بلليت بنغاتنا بمشيت بكتر غارا دمو بساعتم كتوات سكماتا كماتا مسكتوات يسونم نفس يمياس دنگتو يديابلو سراوت آغانند سيت آنات خلو يمدر معازنواننا يمياس انو ساباتو نفسات هايل اندت استنو اندقم بنو يتفو بنينا يتم كتل جوچ بمنون يكرستوس عدس مشرا بوانج بزيج بيتا كريستيان زاري تسبسبو بالو يا كريستوس وغنوج بهونو هولو لاي كلاي مرات يمتا امين بوالينيتوم الات فصوم دستان ياسمان بزج بمتاسدنغط بمتاسچنق ساعتم يهيوتن راس ورق ياقناجن يهيوتن لبس دمو اغوناصفو يروساليم سماوات ياغبان لامسغانا يغبال لول مسغانا يغبال لمنفس قدوس مسغانا يغبال بقنا املكوت كعمالكت هلو بلاي لهونا اسكمش الرشوة هكتا درس بسو كلو عندبت مسكاني قبال بزي عالم يكرتان مهرتن يدرقلن لزال عالمو عمين يمتانبو هلو كقالو عطا قدلو عطيج امرو كأنزيك عالاتوش اندات لووتو يتسمعشو هوناتشوهم تغنيو انجي كأنزيك عال عندك عال اندى قدف بتغستنا برغاتا عنبوو
ببعلاتشونا بمتاسبياتشوكن قدوسان ملايكت سعدقان درساناتشو غرلاتشو سينببو بزيايكو مالونا درساناتشونا غرلاتشو بتنببو جيزي كانبابيو آن دكال بيگرف ويمدامو بيناتب قدوسان ملايكت سعدقان سماعتات نبيات حواريات فلسومان منكوسات دناغل سلتقدفو سلعان دكال دمو يالك سالو نبابوم دمو برزمة اسكا نغم دمو عطتاوت درساناتشو غدلاتشو اسكا ميفتس امدرس دوسان كزيا ايهدو مننا با عباسينو دا قدام يني من نببك عال عند بيگرف ينبيو ارمياس عين انواون عفاسسة تابلون ده تزعفة اندازي هولو دمو هزكيلنا ميلكياس عنوابي بيتنيا بزوغي زيا دمو قمو تبقوت عنوابيوم دمو نان تانوابيوش بلب نكاتنا بفرهات هناچو عنببو مسعفتن مانبب يماتو چلو بيهونجن مانبب يميشلون دمو ترو لنيم لسعفوهم لسعفوهم لانببوهم لترقوهم سنببن قالو لسما هلو سأليو اكزيابير هلو اچنن باندنت يمرن زند عملاقاتشن بولدهج بكدس دنگل ماريام عمال اجنت بكدوس ميكايل سألوت دستان بمياوسر بكدوس غابريل لمنا بهاراتو كهاناتا سماي سألوت بارواتو انسسا عمالا جنت دقاقوش بوهنو بس عارقان نفساوان ملايكت عمالا جنت انياني يت امكاتل جوش يهونن هلاچن ميكري بلن كسيطان وطمر يادنن زند سألولن عمين يكدوس ميكايل بركت سألوت حاو ترريتو بهلاچن لا ينور لزلالم عمين ايكوس اصلي ايبا ايباس انكمكم ايبوكا كيروم لكاف في اي لوكي وارناكي غو ابسولا اسبيك ابساكو امي او ايكا ايبي كابريو ارهيلي ايون يابسات سا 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 بكدوس ميكال بسألوتنا بلمنا يتمازنن عملاكن بولدج بمبيتاتشن بكدوس دنجل ماريام لمنا وانام الجوا يامنن انيان لزلالم لجوا وداجوا دمو يادنن عمين عكا كسبيل بيكا سيكا سيكا ألفا وو بيتا يوتا يود أهيا شرهيا الشاداي سباوت ادوناي امانوئيل المكنون النزي اسماتوج جيتاچن يسوس كريستوس بقدوس ميكائيل بكنفوچو لاي دمو يصافلتناچو بنزي اسماتوج ديابيلوس كنسراوتو بچلما مگرجا تتقللو اندودق ينينم طلاتوج ينيانم طلاتوج بالا غراوچاچن لزلالمو يطاللن امين يهياو اگزابير يباهيري ليجو كما بيتاچن كقدس دنجل ماريام سغان يلبسك جيتاچن يسوس كريستوس هوي سلا قدوس سغاهنا سلا كبرو دم نفسنا سغاچنن كطفات دمو عدن سلا ميكائيلنا سلا جبريل سلا سرافيلنا سلا كيروبيل سلا عفنيننا سلا ساقويل سلا اورايلنا سلا روفائيل سلا فانوئيلنا بلا سلا نبياتنا سلا حواريات سلا صارقاننا سلا سماعتات سماعتشو سلا تتقراونا سلا التتقراو باندنت اغزابير يقر يبلن يمكرا بغاز يهونا لميكائيل سلا ستاو قال كيدان يليجهنم سغا ملبس سلا بسره سلا قدوس غابرييل بلا حطياتاچنن استسريلن يهزبون كله حطيات يقربل يهوان يموتان جيتا انت نهنا لزلالمو امين يهون يهون بأونات يدرقلن عالمن كالمنور ودمنور يامتا بسم صوست يهونا اكزيابير فترتون اللي فترة سماين يالي مسسو ياقوم مدرن ببهر لاي دمو يزرقا سعين اج عرق عالم دمو انديابرو يفتراتشو كواكبتنن بيوغناتشو يفتراتشو السو اند عالو بهونو دغمو اندازززا تفترو على النازل زلالمس انتو ينورالو يسطاچون تعزاز ايتلالفو بيجيزو بيزمنو بمعالتنا بلليت السراسو دمو انددن ققو عسلتناچو
بسوم بملائكتم زن مسغانا يملانونا يجتنت مسغانا عالكم اي قدلم مسغاناو كأسونونا كبروم كأرسونونا يبرباروس اجعلما كاستايتو اي سورم بس راهاريام سالة يبهيروچون تلقاتنا بأجو ميداسس يمسغاناون بسو اندبت لنگر يمايچل بحاريوم دمو اي مرمرم يملكوتم اسات النت يتسورنو مستروم كسغاوي دماوي سو يتسورنو يتنتا نانوارو لنگر يمايچلنو يتبابون يبهير تلقاتنم يملايكت اي مرون يسو عصاب اي شاگروم لسو كبر مسغانا يقبال جاجلون باهيري ملكوتو مسغانا يقبال لزلالمو آمين بلوول اقزابيهر اقاجنت يكدوس ميكيال تعمرون لمسعف الناس قدمالن انجمرالن لتفطراتشو كنبالبالي يهونا يتقوان ملايكت عالكوتشاتشو عالكا كدوس ميكيال يهاتاتن باهيري تلكات اندياسات من دمو يتمت يتمكات لجوتشون يهون نون هلو لمناون ملجاون ككفو زمن دمو يادنن لزل عالمو آمين اكزيابير غنانا نو يتمسك غنم نو فتصموم كفترات هلو بلاينو نا يسو هلينا تمر عمرو يما يدرس ببتنو فترات هلو يفتر السوني يمر ماراكك اينو تشو دفرو مايت اي تشالوم داويت بمزمور اكزيابير غنانا نو مسغاناون بزونو داقمينيام اكزيابير تالاك نو هايلو تالاك نو لتفابم وسن يلوم اندالة داقمينيام داويت عبيتو سرا هلو فتصمو تالاك نو هلو نبت افاب فتار كالم داقمينيام ملا اكتوش ركيكان يميلالا كوتن كيسات نبالبال يادرگاتشوال عالم يكزيابير ملا اك السون بميفاروت سوات زوريا يسافرالو يادناتشوال مالالة يهيالان عملاك اكزيابير هلون يسرا هلون يفتارا برهانن اندما قوناس افيا يمي قوناس اف عالمن سايفتر اسقدمو نغوسنا غجي ينبره يتباب تلقات فصمو دنق يونه ملائكتن كاساتنا كنفاس يفتر عندون يمايتاي عندون يمايداسس ادرغو انديلاكوت سمونم دم هولغزي يامسغنو زند زاريم لزوتر باونت لزلالمو يمياسفرا كهونه نبلبال يتفتر دس يتسنيه يملائكت علاقا قدوس ميكيال يادرغو تعمر يهنو لمناونا ملجاو يتبقن يادنن كركوس يدم بالاغارا ياوطان يطلات فلاصا انداينتفن بكم فطلاو دمو يسورن ادباباياچن ياكتاتملن يبيتاچن اطر ياتنكرلن يطفات منجد اندياغنين يمنامنون كله يادنن يلقونم وداجو يهونكوتن انين انانتن هولاچننم يادنن لزلالمو امين عافين بمسالي كفتالو يتنتون من تاريك ناقرالو كمسارت كسرا يتساورون عنبالو يساتن برهان يمي قونات اف قدوس ميكيال يسارو دنك يهونا تعمراتون هايلون دمو ترقو مالو بيجيزيو زوتر مهراتن يمي لمن سلسو لجوج كلو ودا اكزيابير يمي مالد يمي تقروتن لما داننا لمردات فاتنو يمي وردنا يمي درس ጸሎታቸውን የሚሰማ የሚተማመኑበት ሁሉ የሚያድናቸው አምነው ስሙንም ደግሞ በመጥራት ለጠየቁት መልስ የሚሰጣቸው በባህሪ በየብስም በመንገድም ሁሉ በችግርም በጭንቀትም ሁሉ ደርሶ የሚያድናቸው እሱ ነው ከእለታት ባንደኛው ቀን አስቀድሞ የሆነውን እነሆ አሁን እዚህ ለተሰበሰባችሁት እነግራችኋለሁ ብዙ ሰዎች በግብጽ አገር ገስግሰ ወደ ባህር ወደ ሄዱ እዚያም በደረሱ ጊዜ በመርከብ ላይ ተሳፈሩ ከደረቁ ቦታ ትንሽ ርቀው በባህር መካከል ሲደርሱ ለመስጠም ደሞ እስኪደርስ ድረስ ታላቅ ንፋስ በላያቸው ተነሳ የባህሩ ማዕበል ከፍ ከፍ ያለ ተራራው መስሎ ወጣ የባህሩ ማዕበል በመርከቡ ላይ ወጥቶ ለሞት በደረሱ ጊዜ የበለጠ ማዕበል ተነስቶ ሊገለብጣቸው ደረሰ ክፉ ሞትና በከንቱ መጥፋት እንደመጣባቸው ባዩ ጊዜ በሐዘንና በስቃይ ተዋጡ የሚያጽናናን እንደሚያድናቸውም አጡ ተስፋቸውንም ደሞ ቆረጡ ያን ጊዜ በዚያች ቀን እንዲህ ሲሉ ደሞ ጮሁ ታላቁ ገናናው ቅዱስ ሚካኤል ሆይ በሰማይ ላለ
بسماي لاي لالو حيلان عليك أتشو أنت يكرتنا يا حيل ملاكنهنا يا سلام ملاكوي ودنيا تملكته إردان إنيان يتج أنكنون عدنان ودك زيابير سلينيا لمن اللن باعتيات كما موت كتفات اندن زند يموت مغارجا عينو شاچنن عون شفنو تالنا يتفاتنم تلاوان عيتن علنا إيالو هلوم باعننا تجوهو بملو لباتشو ودك زيابير بسمو يميك قاتل انواننا بمرر لقصو بمركوست يالو تخلو كباهرو مايبالي يادناتشو زند دمو تجوهو يانجيزيم دمو بزياتشلت الناسات إغزيابير لباتشون حازناتشون لمناتشون سما ودياو قدوس ميكيال كسماي وردنا يان مركب بجيزو سابو بوستو يالو تنم سوچ وددارو تاتشونا فسوم تكيت انكوان تفات ساينكاتشو بهواتاتشو تشاگرو يينن تعمراتل لسو كلو نگرو بقدوس ميكيال اجي كباهير موغد يادناتشو ويم يادناتشو إغزيابيرن مامسگنو إنسوم إسك إلتا موتاتشو درس بيورو أسراولتكن زكرون سيزكرو متاسبيون سيادرگو دغمو نورو يزي غنانام يملايك تالكا يكدوس ميكيال لمناونا أما لا جنتو يتأبكن بتلات إجدامو كمودك يساورن إنين آغل غيونم نانتنم هزبا كريستيانم كنفسنا كزغا كهمم بكنفت لاو دمو يساورن لزلالم وامين عن داملاك بميهون بقاب بول بمنفس قدسن بقونت نامنا لن بزي بهدار عسرا ولتكن يسمعان سراوي تالك عنا كبوري هون لسه كلو يميرار راهو اللي جيزي بكزيابير منبرات اقب يميكم سلسه لجوش يمي معلل يملاكو يقدس ميكال يبعلو متاسبيانو يوم لنويلج لإياسو بتالك كبور هونو بنقوس شفرا عمسال يتعيونو النا بايو جزي دمو دنگتا بمدر لأي دمو ورقو سگر اللت السوم جيتاي هوي كأنيا وغن نهن ويس كتالاتوش وغن نهالو كدوس ميكال كسماي سراويت عليكوش عاندونين بزيك ان دمو عماليكن بأجيه اتلوالو بأياريكم عانتنا نكسالو هالو يي ملعاك كسماعاتن نت كسماعاتاتن نا كدوسان غارا بالمال ليت غرلاتشو اسكمي فتسمو درس ياس اناتشوال تغستن ميساتاتشوال زكروننا متاسبيون عدرقلت مسوعاتن امسطو بسموم كامت اسكامت بيورو بقالو يميو لبت عطرولت كان اسكما قستونا سالستو درس بمابلات بماتتات بقال عدرقو اسو سلا مدر فريوش سلا زناب سلا ونزو هاوش سلا سلامايان نفاسات إغزيابير تغبارات شون بسلام ياسفز أمات شوزن بتغاتي لمنا لنا يزي ملايك يكدوس ميكيال لمناونا أما لا جنتو كولات شنگار ينور لزلالمو آمين لهلو يمترارا چكاني يايدل أنتن ملايكون سلامن لالل جيتاي ميكيال يمله انين برادي ايته تلادمو كتوات سكماتا ككفو نگر هلو ساورين يلي جنتي جمرو سأبنا كركر أفرال لهنا منوريا ببرها ينبرا يمسراج آواج نغاري يوهانسوي دس يمياسنينا مازا بادلو كبعا منفس كدوس ندبر اللي بتقرى بعدباوي زاري لمقل لمقلس سلام لالو سلازي بعريام يالك لقول مسوى مكاكل يميقين فهمسات كدوس ميكال بانت لمنا متوتو يهات ياتن اشو دمو ياك اتل زند اشالهن جيتا يو كبلس اغناتشو بزات يتنسا بزو مبا كاقبو تيلك يدهايتون دمو انستنيا مبا اندتك ابلك لهولو جيزي يما قلق قل عيلاف ملايكت ياسا السبكو بچقريك زي دمو يما قربل لهن مسقانا تك ابل نانتم قدوسان نبيات يونجيل سباكيان هاريات سماعتات سعرق أنت غوهاني ملايكتنا فسومان دناغل انديهم دقاقوش منكو ساتوي لجاواكي ساي اللي يمن السبب سبباتن يقوبائي بوتا باركو يمس آف ورقات عزقايتو براننان دامسو يسعفون يسعفون بغز بأمارينيا يترقومو كال نبابن دمو منفسنا بإرقاتا منفسنا بتمستو هلينا يادامتا
በደለኛን ሁሉ የምታስምር የጌታ እናቱ በማርያም ጸሎት ኢየሱስ ክርስቶስ በአንድነት ይማረን አሜን የቅዱስ ሚካኤል በረከት በእኔና በእናንተ በሁላችን በሕዝበ ክርስቲያን ላይ በእውነት ጸንቶ ለዘላለም ይኑር አሜን ሀገራችንንም ሰላሙን ፍቅሩን አንድነቱን እግዚአብሔር ይልክልን ዘንድ የሱ በጎ ፈቃድ ይሁንልን እንዲህም ብለን ቅዱስ ልጅ እንዳስተማረን ጠራሃለን አባታችን ሆይ በሰማያት የምትኖር ስምህ ይቀደስ መንግስትህ ትምጣ ፈቃድህ በሰማይ እንደሆነች እንዲሁም በምድር ትሁን የዕለት እንጀራችንን ስጠን ዛሬ በደላችንን ይቅር በለን እኛም የበደሉንን ይቅር እንደምንል አቤቱ ወደ ፈተና አታግባን ከክፉ ሁሉ አድነን እንጂ መንግስት ያንተ ናትና ኃይል ክብር ምስጋና ለዘላለም አሜን መቤታችን ቅድስት ድንግል ማርያም ሆይ በመላእኩ በቅዱስ ገብርኤል ሰላምታ ሰላም እንልሻለን በአሳብሽ ድንግል ነሽ በስጋሽም ድንግል ነሽ ያሸናፊ እግዚአብሔር እናት ሆይ ሰላምታ ላንቺ ይገባሻል ከሴቶች ሁሉ ተለይተሽ አንቺ የተባረክሽ ነሽ የማኅፀንሽ ፍሬ የተባረከ ነው ጸጋን የተሞላሽ ቅድስት ሆይ ደስ ይበልሽ ሉል እግዚአብሔር ካንቺ ጋር ነውና ከተወደደው ልጅ ከጌታችን ከመድኃኒታችን ከኢየሱስ ክርስቶስ ዘንድ ይቅርታንና ምሕረትን ለምኝልን ኃጢአታችንንም ያሰርይልን ዘንድ ለዘላለሙ አሜን ምስጋና ይሁን አንድ አምላክ ለሚሆን ለአብ ለወልድ ለመንፈስ ቅዱስ ዛሬም ዘወትርም ለዘላለሙ አሜን ከዚህ በመቀጠል ደግሞ ስንክሳር ዘወርኀ ኅዳር አንባለው በስላሴ ስም አንድ አምላክ በሚሆን በአብ በወልድ በመንፈስ ቅዱስ ስም ኅዳር 12 በዚች ቀን ለሰው ወገን የሚያዝን የሚራራ በእግዚአብሔር ጌትነት ዙፋን ፊት ደግሞ ሁሉ ጊዜ በመቆም ለፍጥረት ሁሉ የሚማልድ የመላእክት አለቃ በሰማያትም የሚኖሩ ኃይሎችን ሁሉ አለቃቸው ለሆነ ለቅዱስ ሚካኤል የበዓሉ መታሰቢያ ነው። የቅዱስ ሚካኤል በረከት በሁላችን ላይ ይደር አሜን። በዚች ዕለት የመጥምቁ ዮሐንስ ራስ በደብረ ማህው የታየችበት ነው። በረከቱም ከኔና ከናንተ ከሁላችን ሕዝበ ክርስቲያን ላይ ጸንቶ ለዘላለም ይኖር አሜን። በዚች ቀን የኢትዮጵያው ንጉስ የጻድቁ በእደ ማርያም የእረፍቱ መታሰቢያ ነው። በዚች ቀን አባቶች ሊቃነ ጳጳሳት 63ኛ የሆነ የእስክንድርያ አይገር ሊቀ ጳጳሳት ቅዱስ አባት ፍላታዎስ አረፈ። በሹመቱ ወራትም ደግሞ የኢትዮጵያ ንጉስ ወደ ሮባ ንጉስ ወደ ጊዮርጊስ እንዲህ ብሎ ደግሞ የመላእክት ደብዳቤ ጻፈ። ወንድሜ ሆይ ከሊቀ ጳጳሳት ቆዝሞስ ጊዜ ጀምሮ ለረጅም ጊዜ ጳጳስ ስለሌለን እኛ በታላቅ ችግር ውስጥ እንዳለን እወቅ። ይኸውም የሆነው ተንኮለኛው ሚናስ በተንኮልና በሐሰት ነገር በከበረ ጳጳሳችን ጴጥሮስን የሾሙትን መንበር ደግሞ እንዲሰደድ ስላደረገ ነው። በዚህ አምስት ሊቃነ ጳጳሳት እስቲያልፍ ለሀገራችን ጳጳስ አልተላከልንም። አሁንም ስለ እግዚአብሔር ብለ ስለ ቀናች ሃይማኖትም በድካም ከእኛ ጋር አንድ በመሆን ስለኛ ወደ ግብጽ ሊቀ ጳጳሳት ወደ ቅዱስ ፍላታዎስ ጳጳስ ይልክልን ዘንድ ከራስ ደብዳቤ እንድትጽፍለት እንለምናለን የሚል ነበር። በዚህን ጊዜ የኖባባ ንጉስ ጊዮርጊስ ለኢትዮጵያ ሀገር ጳጳስን ይሾምላቸው ዘንድ የልመና ደብዳቤ ወደ አባ ፍላታዎስ ጻፈ። ይህ ቅዱስ ፍላታዎስም ልመናውን ተቀብሎ ከአስቄጠስ ገዳም ስሙ ዳንኤል የሚባል አንድ ጻድቅ መነኮስ አስመጣ። እርሱም ጵጵስና ሾሙ። ወደ ኢትዮጵያ ሀገርም ደግሞ ላከ። ወደ እነርሱም ደረሰ ጊዜ የኢትዮጵያ ሰዎች በታላቅ ደስታ ተቀበሉት። በዚህ አባት ፍላታዎስ ዘመን ብዙ ተአምራትን ተገልጠዋል። በሰላም ማረፈ። ለእግዚአብሔር ምስጋና ይሁን። እኛንም ደግሞ በዚህ አባት ፍላታዎስ ጸሎት ይማረን። በረከቱ ከኔና ከናንተ ከአጥ ሕዝበ ክርስቲያን ጋር ጸንቶ ለዘላለም ይኑር። እኔንም እናንተን እግዚአብሔር ይዘከረን። ሀገራችንንም ሰላሙን ፍቅሩን አንድነቱን ይልክልን ዘንድ በአንድነቱነን አባታችን ሆይ ንበል አቡነ ዘበሰማያት አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወይኩን ፈቃድከ በከመ በሰማይ ከማሁ በምድር ሲሳየነ ዘለዕለተነ ሀበነ ዮም ኅድግ ለነ አበሳነ ወጌጋየነ ከመ ንሕነኒ ንኅድግ ለዘአበሰለነ ኢታብአነ እግዚኦ ውስተ መንሱት አላ ድነና ወበልሃነም ኩሉ ኩይስ መዚያከ ይቺ መንግስት ኃይል ወልውለታ ለዓለመዓለም በሰላመ ቅዱስ ገብርኤል መልአክ ኦግዝቲየ ማርያም ሰላም ልኪ ድንግል በህሊናኪ ወድንግል በስጋኪ እመ
مك زهير صوت سلام لكي بروك أنتي منس تبروك فريك هرسكي تفسيه فسيت أم لا تتقاك زهير مسلكي سالي وتقليها بفكره قلديكي يسوس كريستوس كما إسرائيل لنا هاتوين أمين كازي بمكتل دمو يسعدك وعباتاتشين يابون ساميول زوال دبا قد لبس الله سيسم عنا بالله شوالو لبركة عند عملاك بميهون بقابول بمفس قدسم يزي بسوايو قدس ساميول متى سبيعو تادر قزن يمتاچونا يقدس بيتا كريستيان يتسبس سباچو عباتو جنون دموچون يهندن قداغ من ياسمو كازي عالم يميلا يبسات بقرابة جيزي عندكن دکه مسمورتون ارتو لجوجه های نفساتو دکم یمیهونون نگرایش زندم و سومنیالاتو. اینی به منوره کمیسیس الی یملاکت علیکا کدوس میکل تقلتو یک جابیهرن مرتو های سلام تیک بال و دسامای عصر رجه زند کزی حلافیو عالم دمو کرد کبته به حالا باست افت سمت دست زند لانته یتسعه جون عصایی ناسعوک زند دمو انه گیتا ود آنت لکه اینجالو. اینی مراسیان عزم بیه اینی من نیم تلاکوی ملاکت علیک آمیکل یگلت آلنین یال کل اخزابر سگر کن. بزی و حالا یزو و سرین ود سمعتم عطاین مسوسوچون بارک انا بیاکنت یتسر راچی یمیراوی یمیراو عدبابا ینکو آزیون یتشلم گرگدوات لک عطر وادم ورجم وده هونه چطل کتما عدر رسهن یچ کتما مز احای ناچ ارکا یا برو لات زندم عطفل لگم کس احای برهان یلک شیگیزی دمو اصف درب فسما تابرال لچم داگمینیم ببیت کرستیان مثالی یتسر را چطل عدراش آساین سراوانم یساوم لج اندبت یتر گمات زند ایچالم یمل کواو بتن نا سراوای آمارنون نا گیت آدم و ملکام نو ولل وام دمو بورک نه به اونکو یه سنت افنو کدنج آو چو کفیت این یومیلک کس آهای سواد جیجی دمو یه میبلت برهانی هود آل کاو چون دمو کلای اسکاتاچ درس یه سو سموچ یه تصافوبت باست آیو بر وان دمو بکفت کو جیجی دمو دنگیچ به گنباره ود دکو ملکوان مایتم حکاتیم یمیمرانی نامل آکم تنس عطف راگزایر تایزند عمت تو حال نه حالی وریانو تنس او وده بر روشم دم وسدن کزی عقمن سجد حالی اند از زاید موسگر کو بزیم به حال وده آدرا شوست اگه بین کزیم دموک ای یهونه یبران دنکان عل اندم استاوت دمو یسون فیت دمو عساین یبران مسوسوچن عیو کودی وریم تملكت كو بزيام بملو يتسال دمو يساو فيت دمو ملعاك عيو بيان داندو ملعاك براسو لاي دمو سمو تصفوال سألات شوم كأيينو بوست فيتات شو ملعاك عالي سمات شونم دمو صفت بورك ألمنونا داقمينيا ملكات شو ييراسات شو يهونا بروز مكامج عدمو بنزي سوج مكاكل كوتر دمو عيو فسمو رجيمنونا بإنكم یته سر ربط بزی مکم چه وسط لایم دگمو یهونه برهان آکلی لعلم دگمینیم بن نزی مکم چه مکاکل بستم سراغ فسمو کفیاله مکم چه آن نا آیو اسراولت درجالو تلک برهانم دگمو یک بال برسوم لایدمو سوست آکلی لچن تکم توال باستون به انکوچ دمو یته گیت ودمو یه من گست زاودو چالو یزی زوفان دمو کفت یولتون اگستات حزب کنن سرایت وچون یه میچلی مثل اینال بزیچ یه میرا رنج ملاقات گیتای هوی بزیت تا کلوتن اینین مکم چاچ بلای چون یه تکمط آن یه برهان اکلی دمو تاسرد دایزن آد دالو داغمینیم به ملو یه تنسا یه نزی سوچ ویفیت ملک من دنناو بیان دان دورا سلام دمو صفت علبت بیت ایکوت یا ملاق ملسلی اندی حالی ابام با ساموئل هوی نزیم کامچ آج ملاچو تکم تاو یم تاچو نزی خلو اکلیلوچ خیابیم گپاچو کدوسان سوچ یازگاه جاچوناچو دکمه نیم یفیتاچو ملک یتسالو یم تاچو دمون نزی یانت آسرات ناچو متاسفیانی میادرگو آسرات ناچو متاسفیانی میادرگو بس علوت یمی تامنو بیتن یمی شرو یگرلن مسافی یمی صفو
የሚያነቡ ረስታቸው ከዚህ ነውና አንዲት ነፍስ ከስጋው አደሞት ስትለይ በደስታ ከዚህ ትመጣለች እግዚአብሔር ቅስና መላእክትን በሕይወትን በሕይወት ውሃ ደግሞ ያጠምቃቸው ዘንድ ያዛቸዋል የብርሃን ልብስን ደግሞ ያለብሳታል ከነዚህ መቀመጫ በአንዲቱ ላይ ደግሞ ያስቀምጧታል በማይጠፋ አክሊልም ደግሞ ይጋርዷታል የቅዱሳን ጋራ ትደሰታለች የዘላለም ሕይወትንም ትኖራለች ዳግመኛ የሚመራኝ መልአክ በእነዚህ መቀመጫዎች መካከል በስተምስራቅ በኩል ያለውንም ትልቅ መቀመጫ ፈጽሞ ከፍ ያለውን በላዩም ደግሞ የተቀመጡትን አክሊሎች ይሄስ አልኩት አዎ ጌታዬ አልኩት አክሊሎችን አየህን አለኝ አዎ ጌታዬ አልኩት እነሱም ያንተ ነው መቀመጫው ላይ የምታያቸው እነዚህ ሶስት አክሊሎች እግዚአብሔር ለአንተ ያዘጋጀልህ ናቸው አለኝ አባ ሳሙኤል ሆይ አንዱ ስለ ድንግልናህ ነው ሁለተኛው ስለ አምላክ ፍቅር ስለ ተጋደልከው የገድል ድካም ነው ሶስተኛም ስለ ቅዱስ ስሙ ዓለምን በውስጡም ያለውን ሁሉ ስለናከ ነው እኔም ጭንጋፍ ለምመስል ለእኔ አይገባኝም እኔ ትቢያ አመን ነስለሆንኩ በዚህም ደግሞ ያለውን ምስራች እንዴት ይገባኛል አልኩት መልአኩ ስለዚህ ትህትና እግዚአብሔር ከፍ ከፍ አደረገ አለኝ እኔም የዚች አዳራሽ ውስጧና ምንድናት አልኩት በሮቿንም ደግሞ ከፈትኩና ሁልጊዜም ጀምሮ እስከ ረገጥከው ድረስ ነውና አይተሃል መካከሏ በወርቅ እንቁ ደግሞ በጳዚዮን የተጌጡ ናቸው ዳግመኛም እንዲህ መጨረሻዋን ደግሞ አሳያለሁ ለእኛን ጊዜ ደግሞ ወሰደኝ እስከ መጨረሻው ማደረሰኝ ቅዱስም እኔ ግን በሐሳዊ የዚች ቤት ስፋት የአስራ ሁለት ቀን መንገድ ያህል እንደሆነች ይመስለኛል ያለ በዚያም ያበራላት ዘንድ ያየሁት መብራትም የለም ምሰሶቹ ብርሃን ናቸው መስኮቶቹም ብርሃን ናቸው እንደዚሁ ከስራዋ ሁሉ ብርሃን ይወጣልና ከዚህም የተመላ የሽቱ መዓዛ አለ የሚመስለውም የለም ሽታውም የጣዕሙ ብዛት የተነሳ ልብን ደግሞ ፈጽሞ ይሰልባል ከዚህ በኋላ ደግሞ ከፍ ወደ አለች ተራራ ወሰደኝ ለስፋቱ ልክ የለውምና ሁለመናውም ደግሞ ውስጧን አሳየኝ ፈጽሞ ሰፊ ነው መጨረሻውን አላየሁም በውስጧ አትክልቶች ሁሉ የተመሉ ነው ፍሬውም የየራሱ ነው አበባውም የየራሱ ነው የማዓዛውም ጣዕም የራሱ ነው ቅጠሎቹም ደግሞ ከሌሎች ጋር አንድ አይደሉም ማዓዛቸው ጣዕም ደግሞ ሳይበሉት ያጠግባሉና የሚመራኝን ያንን መልአክ ደግሞ ጌታዬ ይህ ቦታ የማን ነው አልኩት እርሱም ያንተ ርስት ነው በመጀመሪያ ያየው መንግስት ሰማያት ማረፊያ ናት ያቺ ቦታም የደስታ ቦታ ናት እንዳንተ ላሉ ጻድቃን ሁሉ መንግስተ ሰማያት ለእረፍት የደስታቸው ገነት ደግሞ ለደስታ ይሰጣቸዋልና አባታችን በመጀመሪያው ኑሮዬ ፈጽሞ እንዳልመለስ በወደድኩ ነበር አለ እርሱም ደግሞ አትፍራ እነሆ የተጋርሎን ድካም ስራ ፈጥነህም ደግሞ በዚህ ትመለሳለ ለቅሶና ሐዘን ከተመላ ከዚህ ሐላፊ ዓለም እንደምትለይ ዘመንህን ቀርቧልና ደስታው ደማ ያልቅ ወደዚች ዓለም ደግሞ ትመጣላለህ ከዚህ በኋላ ወደ ልዑል ዙፋን ወደ አርያም ወሰደኝ ፍጥረቱ ሁሉ ወደሚሰግዱበት አደረሰኝ በዚያም በክብሩ ዙፋን በአባቱ ቀኝ ተቀምጦ ተወዳጅ ወልድን አየሁት በዚያ 24ቱ ካህናተ ሰማይ በመንበሩ ላይ ደግሞ ተቀምጠው አየኋቸው በዚያን ቅዱሳን ማህበር ሁሉ አሉ በዚያም መቤታችን ማርያም ከተወደደ ልጇ ቀኝ አየኋት የሰማይ ሰራዊት በፊቷ ደግሞ ያመሰግናሉ በዚያም የቀደሙ አባቶች አብርሃምን ይስሐቅን ያዕቆብን አየኋቸው በዚያም ነቢያትን በየወገናቸው ሐዋርያትን በየወገናቸው ደግሞ አየኋቸው ሰማዕታትን በየማህበራቸው አየኋቸው የብዙ መላእክት በየወገናቸው ቅዱስ ቅዱስ ፍጹም አሸናፊ እግዚአብሔር የክብር ምስጋና ሰማያትና ምድርን ደግሞ እያሉ በፊቱ ይዘምሩ ያመሰግኑ ነበር እርሱም ደግሞ ስገድ አለኝ በሕያው አምላክ ፊት ሰገድኩ ተወዳጅ ወልድም ደግሞ ተናገረኝ እንዲህ ማለኝ ወዳጄ ሳሙኤል ሆይ ሰላምታ ይገባል ደስ ይበል በጥቂቱ ደግሞ የታመንክ ባሪያ ሆይ በብዙ ላይ ደግሞ ሾመሃለሁ እኔን በመውደድ ብዙ ደክመሃልና ተጋርለሃልምና የመስቀሌን መከራ በመሸከም እኔን መስለሃልና እኔም ደግሞ ዛሬ በመንግስቴ መልካም የሆነውን የድከምህን ዋጋ እሰጣለሁ እነሆ ከ24ቱ ካህናተ ሰማይ ጋራ
يتكاكل مكامج عننا عقلين عزقا جولي كأنسوم غارابا عندنات تكامت عالي الدل اسعهم دمو كاسراهولو تكدوسان هارياتوش غارنونا عزمه بتكبربت يقرل مسعف بتنبببت التاسبيان بتدرقبت بزي يكرتام مرهتن دهنتن يهون بسألوته يميتامنون متاسبيان يميادرقون هلو لانتا عسراسات اتشالو كهج يالوتا حاتياتن يابيون سل حاتيات حاتياتون عق عللتالو سل اني يتكبلكون دكام هلو جيزي ياغين يهون يانديتك ان يدستالك ايهونم انهو ملييته كاروال ودزالالم هيوته كهزي تمتعالي بمبيتاتشن بقال نحاسي عسراس الدستكن يهين النقرو سألوت بركتو لنينا لنانتا لهولاتشن لهزبه كريستيان بونت انتو لزال عالمو ينور آمين لهاقراتشن سلام فكرنا عندنتن زيابير ستنزن باندنتن الكدوس يغنون سمون عباتاتشنو يلبلن تقلي عباتاتشنو بسماعات يمتنون سمهيك أدس منقستي تمتع فكادة بسماعين دونج انديهم بامدرتون يليت انجاراتشن ستنزاري بدلاتشن يكربلن نيامي بدلنون يكرندمن لعبيتو رفتنا تاكبان كفولو عدننجي من قستي أنتناتنا هاي الكورمس كانا لزلالة موامين مبيتاتشن كدس دنجل ماريام خوي بملاكو بكدس جابريل سلامتا سلام إن شاء الله باس سابش دنجل نش بس غاشم دنجل نش عشان نافي اكزابير ناتو سلامتا لانشيك باشا كسي تو تشولي تليتا شانجي تباركشنش يماي سانشفري تباركنوز اغاني تمولاش كدستو دسي بلش لول اكزابير كانش غارنونا كتو وددو لجيش كيجيتاتشن كمدانيتاتشن كيسوس كرستو زن دي كرتان نامرت اللمينيلن حتي تاجن المياستري لنزن لزل عالمو آمين مسغانا يهون عند املاك لم يهون لعاب لولن فسكدو زارم زوترم لزل عالمو آمين